Bonjour mes chers amis, aujourd'hui nous avons parlé ou nous avons expliqué composition du premier trimestre pour les élèves de 5e année primaire. مرحبا واهلا وسهلا بالجميع. اليوم سوف نقوم بحل الامتحان الاول الفصل الاول لتلامذة السنة الخامسة ابتدائي. نبدأ على بركة الله. تكست نبدأ اولا بالنص. لو شيان عندنا لو شيان اللي هو الكلب. Il est très mignon dans la photo. Le chien يعني الكلب est un mammifère domestique. هو كائن ثدي ودوميستيك يعني أليف نقدر نربيه في الدار. C'est le meilleur ami de l'homme يعني هو الصديق الأفضل للإنسان. Il se nourrit de viande هو يتغذى على اللحم. Il a un pelage beige et des oreilles dressées. له فرو بني فاتح أو فاقع وله أذنان مرتفعة أو منتصبة. Il a une longue queue. لديه ذيل طويل. Et des 4 pattes avec des griffes. وأربعة أرجل مع des griffes المخالب. Il vit dans la maison ou dans la ferme et peut garder les moutons. يعني هو يعيش معنا في المنزل أو هو يعيش في المنزل أو في المزرعة. عليه يعيش في المزرعة. كاين الناس يستعملوا الكلاب لكي ترعى المواشي أو الخراف لي موتون هي الخراف. أعيد قراءة النص. Le chien est un mammifère domestique. C'est le meilleur ami de l'homme. Il se nourrit de viande. Il a un pelage beige et des oreilles dressées. Il a une longue queue et des 4 pattes avec des griffes. Il vit dans la maison ou dans la ferme et peut garder les moutons. يعني هو يستطيع أن يرعى الخراف. الآن الأسئلة. دائما في الأسئلة يكونوا عندي الأسئلة يكونوا قسمين جزئين. الجزء الأول هو الكومبريونسيون دو ليكري يعني فهمه وش فهمنا من النص حنوظفوه درك يعني كل شيء يجي من النص. والجزء الثاني هو لا برودكسيون اكريت يعني الوضعية الإنتاجية الكتابية. هنا راح ننتجو واش حفظنا واش هزينا. Compréhension de l'écrit. Trouve un titre à ce texte يعني جد ان تيتر عنوان لهذا النص. هذا النص على واش يهضر بكل بساطة. على واش يهضر على الكلب. اذا ندير العنوان تاعو لو شيان اي الكلب. لو شيان. او في لو شيان اين يعيش الكلب. هنا نروح نهز كلمات مثلا في هذا فعل نروح نحوس عليه في النص. مثلا ها هو كيفي نكتب il vit il vit dans la maison يعيش في المنزل dans la maison ou dans la ferme أو في المزرعة. Exercice numéro 2 يعني التمرين رقم 2 قاعد يقول لي répond par vrai ou faux يعني جاوب صحيح أو خطأ. vrai يعني صحيح و faux يعني خطأ. vrai صحيح faux خطأ. قلت لكم بلي الكومبريونسيون دو l'écrit أنا مازلنا في الكومبريونسيون دو l'écrit يعني كلش حنجبدو من النص. Le chien se nourrit de l'herbe et de plantes يعني قاعد يقول لي هل الكلب يتغذى على العشب والنباتات. نروح نشوف في النص وش قال لي. قاعد يقول لي il se nourrit de viande يعني ياكل اللحم أو يتغذى على اللحم. إذا نحط غلط أو نحط فو خطأ لأنه يتغذى على اللحم. Le chien est un ami de l'homme يعني الكلب صديق الإنسان. هذه باينة صفغي وحتى في النص ذكرها لي.
Exercice numéro 3 يعني التمرين الثالث. Trouve dans le texte le synonyme du mot manger ou mange. قاعد يقول لي جد في النص لو سينونيم يعني المرادف تاع كلمة مونج. راح نحوس عليها في النص. راح نحوس عليها. عندنا nourrit il se nourrit se nourrit نكتب لها se nourrit. الزوج عندهم نفس المعنى mange se nourrit أو المعنى يكون قريب. هنايا واش عندنا مونج معناها يأكل وسنوغي معناها يتغذى. كاين فرق في المعنى يتغذى ويأكل؟ لا الفرق هنايا ما كانش يعني تقريبا عندهم نفس المعنى أو المعنى يكون قريب. و trouve le contraire. le contraire يعني ضد أو ساعات أنا ما يعطينيش هذه ساعات ما يعطينيش يساوي يعطي لي غير الكلمة هنايا كي يقول لي سينونيم يعني مرادف وكي يقول لي كونترير يعني ضد وكي ما يعطيها ليش يعني لازم نكتبها. سوفاج لو كونترير دو سوفاج هو يعني سوفاج معناها متوحش أو مفترس عكسه هو أليف يعني نربيه في البيت يستطيع أن يعيش معنا في البيت. نروح نحوس في النص. مثلا نحوس عندنا دوميستيك يعني أليف دوميستيك. يعني أليف ويستطيع العيش معنا في المنزل. وهذا التمرين دائما يجي اللي هو سوليني لو سوجي يعني سطر تحت الفاعل اي انتور لو فيرب يعني يدور على الفعل و encadre يعني ضع مستطيل حول لو سي او دي اللي هو المفعول به. سوليني لو سوجي يعني نسطر تحت الفاعل. اولا نقرا الجمله il garde les moutons يعني هو يرعى الخراف. il وش هي هي هو اي هي لو سوجي. عندنا هنايا لو سوجي ولو فيرب ولو سي او دي. دوك نعطيك لكم هنايا سوجي واش تبدا بالاس نحطو اس نسطر نحط اس. انتور لو فيرب الفعل هنايا هو garde. بواش يبدا الفعل الفيرب يبدا بفي نحط في. لي موطون هي المفعول به اللي هي لو سي او دي. هذا هو اختصار. نورمالمون نكتبوا لو كومبليمون دوبجي ديريكت بصح بدل ما نكتبوا لو كومبليمون دوبجي ديريكت كتبناها مختصره ودرنا سي او دي. هنا كيف عرفت مثلا غارد لي موطون. مثلا انا بغيت نعرف على الفاعل لو سوجي واش نسال كي معناها من يرعى الخراف. من يرعى الخراف؟ سي لو شيان هو الكلب هو إلا رمزنا له هنايا أو استبدلناه بإلا. نسأل مثلا عن الفعل واش نقول il fait quoi يعني ماذا يفعل الكلب. il garde هو يرعى. أما كي نسأل على لي موطون أو الكومبليمون دوبجي ديريكت المفعول به نقول il garde quoi يعني هو يرعى هو يرعى ماذا. هو يرعى الخراف لي موطون. الآن التمرين السادس conjugue le verbe souligné au présent de l'indicatif. نسيت ما سطرت لكمش تحت الفعل ها هو أكيد au présent de l'indicatif في زمن الحاضر البسيط. le chien est un animal domestique يعني الكلب هو أو الكلب يكون حيوان أليف. نقول الكلاب يكونون الفعل يكون هذا هو أصله يكون أو الكلب نقولوا الكلب يكون حيوان أليف. الأصل تاع الفعل هو لو فيرب être الفعل يكون. نصرف الفعل être مع لي شيان باش نستبدلها بإل avec s. نقول ils
sont des animaux domestiques يعني هم يكونون حيوانات أليفة. وأضع النقطة. Production écrite هي البارتي نيميرو 2 يعني الجزء الثاني اللي حدثتكم عليه. Rédige un court paragraphe de 4 à 5 phrases dans lequel tu présenteras la vache. يعني اكتب فقرة من 4 إلى 5 أسطر تعرف فيها البقرة. لا فاش هي البقرة. aide-toi يعني ساعد نفسك بالكلمات الموجودة في لابواتا أوتي. لابواتا أوتي هي علبة الأدوات كما نقولوا تعبير مجازي. حنايا الأدوات اللي نستعملوها هي الكلمات. يعني يقولي utilise يعني استعمل le présent de l'indicatif يعني زمن الحاضر البسيط مع la troisième personne du singulier. راح نستعملو زمن الحاضر البسيط مع elle. واش نقولوا مثلا مع le verbe être واش نقولوا elle et. نخليكم تتمعنوا في الجدول. عندنا les noms la vache, le taureau, le veau, mammifère, l'herbe, herbivore. On a les verbes on a être, avoir, on a manger, peser, on a les adjectifs domestiques, mammifère. نبداو في التعبير. التعبير العنوان دائما نحطوا له عنوان ان تيتر. هنا واش حنهضروا حنعطيو موضوع عام على واش حنهضروا. هنا نهضروا على البقره او لا vache. نكتبوا لا vache. نبداو نعرفوا وش هي لا vache. لا vache هي البقره هي ماميفير يعني هي حيوان ثدي. دوميستيك يعني أليف هي حيوان ثدي أليف. appartenant يعني جاية de la famille من الأصل أو من عائلة القطيع والماشية. نشوفوا الأبقار كي نشوفوهم يمشيو في قطيع أو في ماشية. Elle vit dans une étable à la ferme يعني هي تعيش في الإسطبل داخل المزرعة. la ferme هي المزرعة. Elle a un pelage noir يعني عندها وبر هكذا noir et blanc يعني أسود وأبيض. et 4 pattes وأربعة أرجل. Elle pèse يعني هي تزن entre 250 kg et 800 kg يعني هي تزن من 250 كيلوغرام حتى 800 كيلوغرام. C'est un animal herbivore يعني هي حيوان عاشب. أي حيوان يتغذى على العشب. Elle mange l'herbe et le foin يعني هي تتغذى على العشب اللي هو العشب الأخضر. العشب الأخضر كي يبسي يولي تبن. et le foin هو التبن. son mâle يعني الذكر تاعها أو الزوج تاعها. et le taureau هو الثور. le taureau هو الثور. et son petit et le veau يعني الصغير تاعها يسميوها le veau. l'homme يعني الإنسان élève la vache يعني الإنسان يربي البقرة pour sa viande et son lait للحمها sa viande يعني اللحم تاعها et son lait يعني الحليب تاع البقرة. أعيد القراءة. La vache est un mammifère domestique appartenant de la famille des bovidés. Elle vit dans une étable à la ferme. Elle a un pelage noir et blanc et 4 pattes. Elle pèse entre 250 kg et 800 kg. C'est un animal herbivore. Elle mange l'herbe et le foin. Son mâle est le taureau et son petit est le veau. L'homme élève la vache pour sa viande et son lait. Merci beaucoup pour l'attention. Au revoir. Bonne chance.